حسین کربلا۔ مرحبا، مرحبا، ہتھ آزادے تے رکھ لوے سر تے۔ آواز آندا ہے، میں سݨیا اکبر دا بابا کربلا آیا ہویا۔ مرحبا، مرحبا، سارے ہائے کرو یار۔ آواز آندا ہے، میں سݨیا اکبر دا بابا کربلا آیا ہوئے۔ اے کمینہ دے مختار، سفر نہ کر، اگر حسین دربار اچ ملاواں پہچاݨ لیسیں۔ لفظ حسین تے دربار آیا ہے۔ مریدکے آلیا، مختار کرسیاں تے نگاہ کیتی ہے۔ آہدے بکواس بند کر، ایتھے حسین ہووے ہا بندے شراب نہ پیون ہا، ایتھے حسین ہووے ہا قیدیاں دا تماشا۔ مرحبا، مرحبا، سیدہ راضی ہووے۔ ایتھے حسین ہووے ہا، قیدیاں دا تماشا نہ ہووے ہا۔ آہدے کرسیاں تے نہیں، مختار جے پہچاݨ سڳدا ہے، میرے تخت دی تیسری پوڑی تے ہک سر ہے۔ عزادارا، مختار دی دید پئی ہے، بے ترتیب کٹیا ہویا سر ہے۔ رووݨ والیاں زنجیراں والے ہتھاں تے سر چایا ہے۔ آہدے ٻولیا، کیا اے سچ پیا آہدا ہے، توں حسین ہے؟ سیدہ آہدے مینوں سنڄاݨ، کربلا لٹ پئے ڳئی ہے، میں اکبر دا۔ مرحبا، مرحبا، آواز آندے کربلا لٹ پئے ڳئی ہے، میں اکبر دا بابا حسین ہاں۔ رووݨ والیاں بڑے احترام نال سر طشت اچ رکھیا ہے، جھٹکا ݙتا ہے، نال آلے سپاہی توں تلوار کھسی ہے۔ مریدکے آلیا، مختار حملے دا ارادہ کیتا ہے، دو کڑیاں آلے ہتھ مختار دی کنڈ تے آئے۔ آہدے چاچا جنگ نہ کریں، ایسے جنگ دی وجہ نال لڳ برچھی ڳئی ہے۔ کرو ماتم، لڳ برچھی ڳئی ہے۔ میرے اکبر نوں وچ کربل دے میدان لجپال علی دیاں دھیاں دے تھی ڳئے ہن سر۔ کراں اڳلا ویݨ، آخری عزادار تائیں اجازت دیو، سارے عزادار ماتم اچ شریک ہو جاݨا۔ مختار آہدے کون ہے اس کتے دے دربار اچ مینوں چاچا آکھݨ آلا؟ سیدہ آہدے مینوں سنڄاݨ، میں سجاد ہاں۔ آہدے سجاد ہے، ہاشمی انج تاں نہیں روندے، توں رت ودا روندیں۔ سیدہ آہدے کیویں نہ روواں، ݙٹھی ماء ٹردی بے غیرتاں وچ، او میریاں اکھیاں رنگ بدلائے ݙٹھے۔ جی کراں۔ مرحبا، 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 مرحبا۔ بڑا سوہݨا گریہ، بڑی سوہݨی روحانیت ہے۔ مالک اس ذکر دا صدقہ چاند بھائی نوں ماتمی بیٹا ݙیوے۔ رووݨ والے، آخری سطر، رووݨ والے عزادارو، مختار جھڑپیا ہے، سجاد سہارا ݙتا ہے۔ اٹھیندیاں اٹھیندیاں مختار ہولے ہولے گردن پھیری ہے، جنہاں ماتم کرݨا ہے۔ سجاد کڑیاں آلے ہتھ مختار دیاں اکھاں تے ݙتے۔ سیدہ آہدے ہر کوئی ویکھے، اللہ دے ناں تے چاچا پچھاں نہ ویکھ۔ آہدے کیوں نہ ویکھاں؟ سجاد آہدے کلھا تاں نہیں آیا دربار اچ، زینب آئی ہوئی ہے، او گھن نہ بھرڄائیاں، نال ہن ڳل وچ رسیاں۔ ألا لعنة الله على الظالمين۔ خطیب اہل بیت جناب علامہ محسن گیلانی صاحب اور ان کے بعد فاضل نکتہ دان، محقق دوراں سرکار علامہ علی ناصر الحسینی آپ تلہاڑا، وہ خطاب فرمائیں گے۔ ایک دو اعلانات سماعت فرما لیں۔ 9 صفر، محلہ سلطان پارک بر مکان پیر کبیر بادشاہ، محلہ سلطان پارک میں شب بیداری کا پروگرام ہے، جس میں شہباز پاکستان جناب ملک منظر مہدی، شاعر آل عمران جناب امداد حسین ابوذری، علامہ ضامن رضا، علامہ حسن رضا سبزواری اور دیگر ذاکرین خطاب فرمائیں گے۔ 13 صفر، گلشن ظفر، برلب نہر، مجلس عزا پیر سید نجف آباد کے زیر اہتمام منعقد ہوگی، جس میں خطیب العصر سرکار علامہ گلفام حسین ہاشمی صاحب اور ذاکر سید ظہیر صفدر اور دیگر ذاکرین انشاءاللہ خطاب فرمائیں گے۔ 13 صفر، گلشن ظفر، برلب نہر، انشاءاللہ مجلس عزا منعقد ہوگی۔ علامہ محسن گیلانی صاحب۔ بسم اللہ۔ اوئے پتر، ٻہہ جاؤ اوئے۔ خاندان سیدہ پر بلند صلوات۔